أرسط زينة أب ورداس جدا كتما كساد جابا بالعل سنة كل 10 مليون بر ملوك أداي بركبيت تمرتي تهانيزو أب كتما فرس ماي بحيل صحاي زسر بروجكت مستماي تمريو وانا دايركتور ودبت عن عالم دكتور تيدروس أدحانم كاب هاجر سويدن أفلط ورخيبا سلام تعنا باللي كم يتمسي خبركم تملكتنا كاب تلفزيون تجراي نعلة السوني ساعة حدا مشت زبلنا يوم زيناتات حزنا لكم قريبنا لنا زيناتات ساعتنا مرحنا أنا أديم كحساي بمدى ملكت قانقوا دما لمسيحة وصحابيناكم كنسأنحنا قربنا بعلتاوي زرزر زيناتات مسكارنا حتى زيناتات زعلت بمسارحتنا اللوام قبر خيدان تختاتينا كنملس سلام تعنا باللي كم يصنحكم خبركم تملكتنا نزعلت زي زمرتنا يوم حصرت زيناتات حزنا قريبنا لنا نمكتالكم دما ازينا اينا نمسكن اب تግራይ ቅድሚ ጆኖሳይዳዊ ኩናት ቁጥሪ ጉዳት ኣካል ልዕሊ 1.3 ሚልዮን ከም ዝነበረን لفنتاوين حالتات أبلع لحزب تجرى بزفتمو جونوسايد جنا قطري قدات أكل كم زوسخة بيرو قدات كوميونيكيشن تجرى حبيرو أبز حزقوان زومو جنات حكم النووي أكلون قطباون حاجة سلزر اليوم علم لخت كالات قبرت سنين محبر سب على من تتأجم بمجنزاب كل مداو دقف نخجبرو صاوعت قريبو معلت قدات أكل ببرك علم نمبل 34 جزء ببرك إثيوبيا أدما نمبل 33 جزء نقدات أكل حقافي محبر سب بمهنات نزحش محبر سباو لوطي بزبل مري حساب كاب حدار 23 كساب 24 2010 شمنتن عام تمرت بزتفلالي مدلوات كم زخبر بيرو قدات كوميونيكيشن تجراي حبيرو أوردا حايلة كتما فرسماي VIS بزنس تبعها كبار السنة بروجكت ب4 بشمونت مليون برن العلي 4 شح نبرتي كتما فرسماي تتأكد تزجبر بحيل صحيز السرح بروجكت صوري مستماي تمرقو نبرت كتما فرسماي بقدقهم اتتهاني زلوك قرب صوري مستماي نتز نبرت أجم بقليلو زفتح سلزخنا نتكال VIS عمسكينهم توكالي بيرو ماين حافتن إنرجن تجراي أي تجبر يسوس زرقو اتزتمرق بروجكت نبار حزب كتما فرسماي زنبر حصرت قرب مستماي زقالل يلوم وانا محداري وردا حايله ايته يمان حايلو ازي بVIS تهانيص زلو قرب مستماين فساسن صغم صوري مستماي كتما فرسماي زفتح يلوم بمتحببار فيدرال منقسن CR بروجكتن أم محدار اندابات أحمد أبي عداق حمص ب300 مليون بر هنت صوري مستماين مسرح رخكب تفصيمو نبرتي كتما عداق حمص بحصرة صوري مستماي تتقعت 5 نور بمقلاص اتستفصم رخكب نزمنا سنبرت أقمم كم زفتح لهم دما تسفى كيروم اللو بتحاور كيد سرح قرب مستماي اتا وردا ايتا تك ولد سلاسي منقست فيدرال مس CR بروجكت بمرددا ب300 مليون برك سرح موسانو بسمت نباراي حزبي امسكينوم افتس تغبر رخكب توكلت منقست فيدرال بيرو ماي حافتن انرجن كالوتن ترخيبوم تكنيكاون سنداون كتابوم ام بيروم كم حبريتا قدات كوميونيكيشن اندابات احما انت نغصل وانا دايركتور ودب طعن عالم دكتور تيدروس أدحانوم اب هاجر سويدن كاب زركبو فاونديشن داغ هاماريوس كايلدن يونيفرسيتي اوف لاسن ناي 2025 تعوات ميداليا بزبل افلطو رخيبوم
ዳግ ሃማርስካይልድ ፋውንዴሽን ንዝኽሪ ካልኣይ ዋና ጸሓፊ ሕብራት ሃገራት ዳግ ሃማርስካይልድ ኣብ 1962 ኣቆጻጽራ ፈረንጂ ዝተመስረተ ዘይመንግስታዊ ፋውንዴሽን ኮይኑ ኣብ ዝተፈላለዩ ማሕበረ ቁጠባዊ ጥዕናን ምርምራት ኣስተምህሮታትን ዘሳልጥ ኮይኑ ብልጫን ዘርአዩ ድማ ኣፍልጦ ዝህብ እዩ። እቲ ፋውንዴሽን ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ኣብ ኣውደ ጥዕና ንዘለዎም ንጥፈን ዓወትን ተግባራት ከምኡ ድማ ኣብቲ ዩኒቨርሲቲ ቀሪቦም ብዝሃብዎ ኣስተምህሮ ናይ ዝዓመት ብሉጽ መምህር ብዝብል ሸሊሞሞም እዮም። ብተመሳሳሊ ኣብ ሃገረ ስዊድን ኣብ 1477 ዓመተ ምህረት ፈረንጂ ከም ዝተጣየሸ ዝግለጽን ኣብ ዓለምና ካብ ዝርከቡ ዓብይ ብልጫ ዘለዎ ዩኒቨርሲቲታት ሓደ ዝኾነን ብፍላይ ድማ ኣብ ሰሜናዊ ኣውሮፓ ካብ ዝርከቡ ድማ ጸብለልታ ዘለዎ ዩኒቨርሲቲ ኦፕሳላን ድማ ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ኣብ ዘፈርጥዕና ንዘበርከትዎን ንዝሃብዎን ኣስተምህሮ ተሸላሚ ብሉጽ ሜዳልያ ክኾኑ ገይሩሎ። ዋና ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም እዚ ናይ ኣፍልጦ ሽልማት ጥዕና ንኹሉ ብዝብል ትካል ውድብ ጥዕና ዓለምን ኩሎ መሳርሕተይን ብዘካየድዎ ዘለው ዘይተሓለለ ጻዕሪ ዝረኸብክዎ ምስጋናን ኣፍልጦም ብምዃኑ ፍሉይ ዕድል እዩ ክብሉ ድማ ገሊጾምዎ። حضرت زينات الساعة زازمنا لوام قبل كده مساخن تنحي زينات التلفزيون تقرأي حزن خالص اليوم سنة. أنت نكتسل بزرزنا بزحزنا يوم زيناتاتنا كنسجل. بريزيدنت جزاو ممحدار تقراي تادس ورده مس منغست فيدرال زتاساسرو ጉዳያት ፍታሕ ብዘይ ምርካቦም ኣብ ማሕበረ ቁጠባዊ ምንቅስቃስ ሕብረተሰብ ጽዕንቶ ይፈጥሩ ኣለው ኢሎም እቶም ፕሬዝደንት ነዝበሉ ምስ ነበርት ከተማን ወረዳን ዓድዋ ኣብ ጠለባት ልምዓት ተመልኪቶም ኣብ ዘካየዱ ወዘተ እዩ ኢየሩሳሌም ገርመድን ተኸታቲላቶላ ኃይለ ሚካኤል ገሰሰ ድማ ከምስዕብ ካርበና እዩ بريزيدنت جزاو محدار تقراي تادس ورده مسنبرتي كتمان وردان عدوى أبزتي الأوان تساتفتي تساقم مسارة المعات ندادن سنة محدارن مفتحك وهاوم حاتيتهم ذات هاريكني عدواسنا ونجرى خنك يرأينا زبل حدا حزباونا تلابس مرحينات تايدي قبل المجام كرشي نسلسنا زوان سولدات تطويله زمن قدن الساعة مسمرتا تخفيتا يلو يحسب تايخو تجمير تطويلنا له على ما هي كتماتا كازي أتجمير خزان دا بقريما بزي تطويلا أفرض يكون تراز مسدن تطويلا سلذي إزي إيه ك ملأ انتهي خقبري كا تلي أنسر حد اللي هنا عسما أذله تفرسي أذله بزي ناي مصاري ماي تواهيل بزي هو سدداون تقمط له ما يجين يلا نوزي بقى ساتي صوري ما يقول يلا بزي أبزانا دلدل بزي الله دلدل نعدم على خمس قريت سمين هوتيل زلتا زي أحدنا عاس خمينا كاي سكر زلوسون كوانا كوا سين تاي ويبقرنا هنكد سينا تنباجاجات تن مكينا دوبلا سلذي تايوزي ناو قزنا تنملس مجمّنا السب ناو هوسبيتال تخللو هوسبيتال عروة من قد يولو تمزابلتن جزاتاو حدنا تقراين زاقيد اي تملسن زبلو توم نبرتيم جزاو محدار تقراي امملاس تمزابلتن جزاتاو حدنا تقراين زلو قوام قلت كجبر يقبايلهم سب أكل سبكو زو هو سدي يقولون أكل سبكو أو جاك حدر يقولون نمن تعيزي ترى أيو مريتنا حزبنا كملة سيخيل مخانا يكونتن وليد عصرته شمون تخياتن عطفي آخلته والقايد سجدي مريت رايا قبو حوات كامسينا كبر تسبح بو زبل شرح أنا مقدار كيدكا كمارا ترسع كمارا كو أنحاي نورلا قايد زلمعة تقرأي زنورلا زنورون تقرأي كمارا كو حلت قرش دا مريم حلت موالد والكا دامتشل داماريام فوق عمرنا هذا تيات بنديرانبر نايم حراي سمينا أنتم ما يجبات زعمزعت كل سلطة فلتو ما عزيكم اللس حمرا كابوز تنقيب
كامريتو تمغيب هزو حمرا كم زمولا لزولو زبنا تولع بتقاها تخاف زبلكايو عدي زبنا تولع تشقاما لفتحنا موز حمزه كسان معزي ودورده نستلعلو حتوتات مبره زهو بريزيدنت كيزاو محدار تግራይ ታደሰ ወረደም ተመዛበልትን ግዛታዊ ሓድነት ትግራይን ንምምላስ ምስ ዝምልከቶም አካላት ይዝተየሉ ከም ዘሎ አረድዮም ናይ ተመዛበልቲ ሕቶሎ ኣብቲ ናይ ሕዚ ፕላንና ርኢና የለና ከም እምነት መጠን ሎም ዘንስ ተደጊምና ከምቲ ናይ 2017 ሓደጋ ኢልና ኣለና አደት ነው ክንሪ ፕላን ተራዳዲና እና ምስተحቱ ንራዳዳ ምሰጣይና ወንራዳዳ ምስ ከም ትግራይ መጠን ሙሉ ዓሙን ናይ መኸተ ኃይል ዝባሉ ንራዳዳ ናይ ምድርዳር ዓሙና ወንድሪ ዘን ታይና ክንገብር ተበልና ጽቡቅ ይመስለኒ ታጭቡት ተግባር ነብል ዝብል ከመደብ ግን ሒዝና ያለና محبر قطاوي ጸገማት ሕብረተሰብ ከይፍታሕ ነዳዲ ማሃያን ካልኦትን ምስ መንግስቲ ፌደራል ዝተኣሳሰሩ ጉዳያትን በአግባቡ ዘይምምላሶም ሕቶ ሕብረተሰብ ከይምለስ ጽዕንቶ ይፈጥር ምህላውን ፕሬዝዳንት ታደሰ አብሪሆም ኣብ ናይ ጽርግያ ዘልዕልኩም ወለድ ናይ ፌደራል ፕሮጀክት ኣለው ይልኹም ዘሎ ፍሉጥ ሓንቲ ትጅመረላ ፊት ከይበለ ጸኒዕ በቃ ናይ ፌደራል ፕሮጀክታት ተዝውድኣ ነይረን ዝልሎት ብጣዕሚ ዓብዪ ነይሩ ንሰንደው ቢለን ዘለዋ ነገራት አለ ብክልል ደረጃ ድማ ዝተሓዛ መደባት ወላ ፍታው ደቡብ ትግራይ ማእኸላይ ዝመሳሰሉ ማለት እዩ ስለዚ ኣብ ኣኖን ዚን ክነብል ኢና ኣሎ እንዶ ተደሊ ሰብዓካ ተደሊ ድማ ዝገድፈካ ተደሊ ደሞዝ ዝለ ተደሊ ድማ أبي كي توسع الزبا بس خمس عينة ريليشن زلنا كما قرنا أنا كاوزين كت يزداد يزداد كما قرنا أنا زين فتر زل يتحد عبي صح زل لنا مثلا እትጸገም ብዘላቕነት ንምፍታሕ ድማ ዓቕሚ ትግራይ መሰረት ብምግባር ሕቶ ስድራ ስዋኣትን ጉዳኣት ኣካልን ንምምላስ ጅማሮታት ከም ዘለዉ ይሕብሩ ግን ሓደ ዓብዪ ሸከም ብሔራዊ ሸኸም ዝኾነ ዘሎ ስድራ ስዋኣት ኣሎ ኣካል ጉዳኣት ኣሎ نعزد الودابة ونبيلنا لنا كشاب حزي وقعت الله ونافتم وقعت تاير حقت خيدنا لنا تزرزر ما ورحي وصل الله تتكامنتو كمي في السمزل أفتب أروان نقول مستمع مرة رحنا وردا أخي وممكن رينا بزرزر ስምምዕነት ፕሪቶሪያ ኣብ ጸገም ከም ዘሎ ዝገለጹ ምክትል ፕሬዝዳንት ጊዜያዊ ምሕዳር ትግራይ ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ሓድነት ትግራይ ኣብ ቦትኡ ዘይምህላውን ተደራደርቲ ኣካላት ነቲ ዝፈጸሙ ውዕሊ ብቕንዕና ዘይምፍጻሞምን ምዝንጋዕ ተግባራውነት እቲ ውዕሊ ከም ምኽንያት ይጠቕሱ ረብሓታት ህዝቢ ትግራይ ከረጋግጹ ሓላፍነት ዝተሰከሙ ትካላት እዚኣቶም ብዝግባእ ፍጥነት ብዝግባእ ጽሬት ከይዶም ናይ ህዝቢ ትግራይ ሓደጋ ከድሕኑ ግቡእ ኣለዎም ስለዚ እዚ ንምግባር ዘኽእለና ፕላን ሒዝና ትልሚ ሒዝና ምስ ህዝብና ኮይና ንኺድ ንቐልጥፍ እዩ መናሰይን ሓደጋ ኤችአይቪ ኤድስ ከይቃልዑ በብእዋኑ ኣብ ምክልኻልን ምቁፅጻርን እትሕማም ግንዛበ መሃብ ብትኹረት ክስርሐሉ ቴሌቪዥን ትግራይ ዘዘራርቦም መናእሰይ ከተማ መቐለ ገሊፆም ተስፋይ ታደሰ ምስቶም መናእሰይ ጻንሒት ገይሩሎ أمكلخال مقصصارني HIV AIDS معواي جنزابة بتخورت مسرح كم زدلي مناسي كتما مغلا قليصهم HIV AIDS نعم مسفح فحاقمو بتعمل لقنا سلامة أنيرو تدحر تورنات للوجن حزن نفتي HIV AIDS كقالعو لخولو نتوموتات كقالعو لخولو نجارات أمق الناس awareness أمها للو side effect أمنجار I think دحر تورنات بتعمل لقنا سي مثلاً أو تنسرح وانا توهيلون شايف كسفح فحتجي رؤيو أخونا التجراي نام كل خال مكساري سرحتي نا awareness وي جنزاب شباب سرحت دلا لا قنوسي أمتيهم ولا هذا إيش تيتوسخهم علتي بزي مخنات عندنا الطفلة من أسيات أو الطفلة اللي تدلي بوتاتات سدل وعلو وسدل حدرو بتعملهم الوسخي نا تعنا بيرو دا تعمل رؤيهم علتي من سي بزحنا جرزة في الرزيق أيوه المحبرة السبت بحن وحلا في النزوس الرزيق أيوه سلازي إزي أبجمت بمتاو نتيز مس ولدون زرع مفرايون بوزيتيف أوانتاو جدا نخلوه تسعبينوس أبتي بيتسون سؤال خمسة لو خرد خلالو سرح سنت عم مسفح HIV قدر لوز ولزمان أسي من قستي عدل سرح عم مسفح تخورات كجبار اللي جبايولهم شايف إني كعدي بالخيط مرمرني هكا
ታሊካ መድሓኒት ትወስድ ኒካ ተዘይብልካ እንደገና ግቡእ ጥንቃቄ ትገብር ኒካ መንግስቲ እንድሕር ስራሕ ሰነት መናእሰይ ቀኒሱ ኮይኑ በኋላ ባህላ መፍራይነት ይውስኽ ሎ ማለት እዩ ወይስ ዝኾነ ስራሕ እንድሕር መንእሰይ ሲዩን ግን ኣብ ተፈላለየ ለተለለየ ቦታ ስለልውዕል ዳፈለጠና ተለይፈለጠ ይሽወድ ማለት ስለዚ ተቃላ HIV ይኾን ሎ ማለት ስለዚ ስራሕ ሰነት ብቅናስ ብጣዕሚ ኣገዳሲ ጦርነት ለምጽኦ ሳዕቤናት ምስተ ጦርነት ናይ ተወጣት ለሎ ህይወት ኣብ ከቢድ ኩነታት ይግነና HIV ኤድስ በደንብ ክስርሑ ልግበሉ ሰዓት ይሐዚ ብፍላይ ኣብ ምፍራይ ሓይል መንእሰይ ጉድኣቱ ዕዙዝ እዩ ዝበሉ ዘመናእሰይ ሚድያታትን ትካላት ገበር ሰናያትን ኣብ ምክልኻል ምቁፅጻርን HIV ብዕቱ ክሰርሓ ከም ዝግባእ ይሕብሩ በተለይ ኣብ ሚድያ መደባት HIV ብጣዕሚ ክብሉን ይህዎም ክስፋሕፍሕኒ ዝያዳ ብሚድያ ይኹን በብኸባቢኡ ግንዛበ ንኽወሃብ ንኽግበር ኣለዎ ዝብል እምነት ይዘለኒ ነቲ ሕማም ኣትሕትካ ምርኣይ ይረአሎ ዝበሉ ፈጻም ዳይሬክተር ጥምረት HIV ፖዚቲቭ ገበር ሰናይ ትካላት ትግራይ ኣይተበሩ ኣባይ ነቲ ሕማም ዘቃልዕ ነገራት ንምዕቃብ ከም ስድራ ብግልፂ ምዝርራው ከም ዘድሊ የብርሁም ቀደም ከምዚ ህዝቢ ኮይኑ ክሓስቦን ከለኹ ኣብዚ ህዝቢ ዘለና ግንዛቤ HIV ኤድስ መሓዘን ዶ ካልእ ጉዳይ እዩ ስለዚ HIV ኤድስ ብክልተ ነገር የነጻጽረ ዙርያ ሓደ የዋህዩ خلأي نقدر كعج أكاني يوهنتو انتي كركايو يمت أكان نتوقع تحيزو يسددنا موتيهم تفلالة سلازي اندحر لأتي كركايو زي يمت صغينو كنكلا خلوون نخل حمامي مالتي كان بيتسب أباس إحدى كنا مكري كبا ولد كاب ولد السجاجر حمام مخانو كاب كالوت حمامات فولي يجورز ولا يتبريهم منيسي عرسو كام التلال كعكاوي معدوم صب 25 عام أنا من حياتي النبر لمنتاي عرسو زحلي تيجنا عرسو زحلي بهلاي ولادي يمهر تمهيرو قم نجر لخبتصح بوزي انفستي يزقبر سلازي وتي كعات عين ونينو او زوصح تارجت كشاب زوصح عرسو حلي اخمكر زدل على مالت زرقحت حمام اب تግራይ ናብ 300 ከም ዝዓበየ ለው ዓመት ዝዝክር ዓለም ለኸ መዓልቲ ምክልኻል HIV ደስ አመልኪቱም ቢሮ ጥዕና ዘውፅአ ሓበሬታ ይመላኸት በብዓመቱ ሕዳር 22 ዝኽበር ዓለም ለኸ መዓልቲ HIV ኤድስ ብብርኪ ክልል ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ብዘተ ተኸቢሩ ኢሎም ኣብቲ ዘተ ሕማም HIV ኤድስ ኣብ ትግራይ ብለበዳ መልክዕ ኢላባእ ስለ ዘሎ ሕብረተሰብ ግቡእ ጥንቃቐ ክገብር ቢሮ ጥዕና ትግራይ ድማ ፀዊዑ ኢሎም ኢብራሂም ባይ ዝለኣኸና ፀብጻቢዩ ገረመድህን ተወልደመድህን ድማ ከም ስብ ኣዋዲዱ ኣሎ እቲ በመትሕብባር ቢሮ ጥዕና ትግራይን ፕላን ኢንተርናሽናልን ኣብ ዝተዳለወ መድረኽ ዕንቅፋታት ምክልኻል HIV ኤድስ ብምስጋር ዘላቕ ለውጢ ነረጋግጽ ዝብል መሪሕ ቃል ዝተሓንገጠ እዩ ኣብ ቢሮ ጥዕና ትግራይ ዳይሬክተር ኩለመዳይ ምላሽ ምክልኻልን ምቁፅጻርን HIV ኤድስ ኣይተ ፍስሓ ብርሃነ ዕላማ ምኽባር መዓልቲ HIV ኤድስ በቲ ሕማም ዝሞቱ ዜጋታት ንምዝካር በቲ ሕማም ዝተጠቕዑ ንምሕጋዝን ኣብ ሕብረተሰብ ድማ ስራሕቲ ምዕባይ ግንዛበ ንምስራሕን ኢሎም ዘካየድናዮ መጽናዕቲ 300 ዘመላኽት ዘሎ ማለት እዩ ስለዚ ካብቲ ዝነበሮ ቅድሚ ኩናት ዳርጋ ብዕፅፊ ዝወሰኸሉ ኩነታት እዩ ዘሎ ኣብ ትግራይ ማለት እዩ ብፍላይ ሓድሽ ረክሲ ዘለዎም ዝለዓለ ቁፅሪ ዘለዎም ተባሂሎም ዝተረኸበ መረዳእታ ናይ መዓልታዊ ሸቃሉ እዩ ከባቢ 17 ሚእታዊ ገለ ዘመላኽት ማለት እዩ ቀፂሉ ናይ ሓረስቶት እዩ ናብ 15.3 ሚእታዊ ቀፂሉ ናይ ሰብ ሓዳር ናብ 14.3 ሚእታዊ ገለ እዩ ዝብል ስለዚ እንታይ ዘመላኽት እዚ ካብቶም ዝተመርመሩስ ሓድሽ ረክሲ ኣብ ቀረባ ግዜ ዝተታሕዙ እዩ ዘመላኽት ማለት እዩ ምርመራ ሓላፊት ቢሮ ደቂ ኣንስትዮ ትግራይ ወይዘሮ ኪሮስ ሓጎስ ድሕሪ ኩናት ትግራይ ብዝለዓለ ደረጃ ዘላባዕ ዘሎ ሕማም HIV ኤድስ ካብ ቁፅፅር ወፃኢ ከይኸውን ብትኹረት ከም ዝስራሕ ገሊፀን HIV ብጣዕሚ ከቢድ ብዝኾነ ብፍላይ ኣብ ገሊአን ከተማታት ካብኡ ሓሊፉ እውን ናብ ሓረስቶት ከም ዝተኣታተውን እቲ ምልክታት የርእየና እሞ እዚ ምልክት እዚ ሓደገኛ እዩ ናብ ክንቆፃፀሮ ዘይንኽእል ደረጃ እውን ከብፅሕ ዝኽእል እዩ ድሕሪ ውሱን ግዜ እዚ ልቢ ኢልና ሓሲብና ኣመራርሓ እውን ዓብዪ ግምት ሂብና ኣብቶም ኣብ HIV ክስርሑ ተባሃሉ ስራሕቲ ዓብዪ ትኹረት ሂብና ክንሰርሕ ኣለና ኣካያዲት ስራሕ ጽዕንቶን ጎስጓስን ፕላን ኢንተርናሽናል ኢትዮጵያ ወይዘሮ ጽገ ገብረ ጻዲቕ ኣብ ትግራይ ጾታዊ መጥቃዕቲ ንምስፍሕፋሕ ሕማም HIV ኤድስ ምኽንያት ከም ዝኾነን ነዚ ንምፍታሕ ኣብ ደቂ ኣንስትዮን ህፃናትን ግንዛበ ንምፍጣር ይስራሕ ከም ዘሎ ኣረድየን ሓገዝ ካብ ደገና ይምፃእ እናቐነሰ ስለ ዝኸይድ እቲ ናይ ሎምዓንቲ ዝነበረ ዋና ናይ ኣድቮኬሲ ኣጀንዳና እውን
بتزلو ناي دك أنا سيتقعت موسخن ناي إيش أي قطر موسخن كاب دقة تتصبينا لو تأينا متسن سلازوخنا لقالي ويكع خم كلل انتهي عينت مجدي خنق يسلنا زبل مخر حسابون من مهابنا خم كلل نخحصو لينا زنايلو معنتي مرحا قبر الزقاجنا يومات أكايد سرح هجر سبكت شيرندا سلاسة نور إير تسفاي تولدن نباري كتما شيرندا سلاسة جزاء هايلون بوغنوم سعبين حمام HIV إيدس أب كل حبرات سب جنزاب كله إجامهم كم زفت أمو تزاريبهم إحنا خم بيت أمنتنا كم أرثوذكس تواري تكسيان تجراي بسبكة وانجل بيلنا سفيح سعر خمتنا يقدم حي أفتناي تبار عايزنا ورنا HIV السرحنا يحيون سفيح سرحة تنصرح دلوقتي نات أفتلهم عن رخمنا جنزابه هي أبشر قال نسيته أسفلت بقى سرعني تزور يبلن نزول يبلن تخجر هذا أزن سرح يبلن كندك أنا سيزي إنك صدرا مرحتي النوزي صدرا أنت يخون الله صدرا يبتن الله مالتي النوزي تريد غيرنا تزي صريحنا تخرج غيرنا نصرحهم كلا لنا تكالي UN OPS أب ورداس جدا كتماك ساد جابا ملوك أداي بركبيت تمرتي بالعلسسان كل 10 مليون بر توسعت ممهار كفلتات مسمولو ناوت تمرتي هاني صاركيبهم هنسات بيت تمرتي أب كيد ممهار مستمهار يقات أمزنا بلد صبت ممهار كفلتات زفتحيو زبلو دما محبر السبت تمرتن نبرتن كتماك ساد جابايم ملس هبادي زل آخرنا تبصابي شويت كل دما 5 كارواي عب ورداس قد كتما كساد قابا تركب مول قدام بركي بيت تمرتي بصلاتي كابز عنو ابيات تمرتي تتقاسيت كم زخونتن تكالي UN OPS بالعلسسان 2 مليون برس تهانصو 3 بلوكات ونابر تمهارو صلي مسلدا زرغحشان بقوماين حصرن امال إلام اتا بيت تمرتي بجنسداو كينات عنيا بمنبرا تمهارو اب صقم كم زنور بمزخر توغين بزلو سرحت كير ممهار مستمهار كمحايش كم زحجز ولدن ممهران نيزاربوم بنك علم UN OPS بتعمينا نمسكن التحبايت مفترض بتعمينا نمسكن مجمريا قال فينات وصينا تمهراي بهنصت منفوسن فقير زرع على استواصل بمدوار يا وقاطام انا وتوكل ناي بيت صفه تمرت نره سلازي اوزي كسرحنا زخالو حدث تمهراي ناب نور نخملس كاب دمص تيت ناب دمص بلاكور نسمع زغبرنا بتعمي زلعله مسغنا يغبؤم اب هنصت تمهراي هنصت ممر اب هنصت بعوي ادمات تنري زلنا هنصالو معتنا مرو زلنا مالتي نختنا محداري وردا اسغدا ايت منغشا زنبه اتيتكال بصريتن قلطافن سريحو كمزركبن مسغنا كمزغبوني يغلصوم ابيات تمرتات رياملش كم وردا مسعدا اساسيو ابسان غوا ابدانغ حبرت ملو تقداي بركيت تمرتات نايم حدثات سرحتي بصفي تصرحي كاب 2015 أب إثيوبيا التحواري تكال UN OPS أيت برهانا صفا تكالم نورداس قد حويسو أب تجراي زركبة حمشت وردات استفلالي عينتا تكالات صريحو نأجل قلت هابكي يولوم. عندزي مسألة مرتبط سلجنبا كمز زولا بيت مرت انتنحنس هاجر تركبت ولدو كمز فاريلو بمتأمانيو ازتكال كم قاو محاولتي زو السادس لزخونة نزحوشو حمشتا محبراو تكالات بقانا تسريحهم نعقل قلوت بقيهم يوم يجبئنا بهالتدمع استركبكم محادرة بزقبع كتفصمو يسوى حلافي بيرو تمرتي تجراي دكتور كيروز كوعش أبيات تمرتي تجراي كنا توهايلم بصلاعاتي كعنوا كمستجبران مثل مدرك تتكلات بمتحوار داقم كهنسان كسجنان سعري جبر مهلاو أبريهم. لأن حمشت بليون دولاريو علوة كسران بس إحنا عودة تمرت راح خلنا مالتي لذي كوز علوة زيك ملشنا إحنا حوي بزح جنزب يزدل زو بيت تمرتي نخفون نحنا قدي بتفكر ولا دوز هالنسألو بتفكر حجر تركبتي عد تركبتي ولدتات نايكلت زولن ولدتات نخلنسلو ناي مقبارن زي مقبارن مسرحة نما حبرسب كم حبرسب أو زلنا ناي تمرت مرارحة أو زلنا ممهراني وزخونمو بخمسين لك استسرح هنسا الهنسا تولدن خوعل مرارحة تمرتون زبون وجورة زبون أجر خجبر زغبركم تملكتنا زيناتاتنا حزورنا عطليوم كابز بمساعد ما زيناتات بيزنس الساعات مسارحتنا هافتو قبرو دحر زحات أنا سجاجرت أربعة حزور حبيبكم نازحهم
يمسجن أديام سلام طعنا هبلي زهوركم تملكتنا نزعلت زي زحرنا يوم زينات بيزنس حيزة قريبة لكم مكتتالكم يقدم بسنكي أب كتما كرم تنبير زلو كوماند بوست قلقالوت لقاحن مسرح بوتان مركبة كمستسقمو أب سربات عن سيتيز توافر وجنات قليصوم بيت صحفت زفر كتبا كتما كرم هزبي زقلقللن أبيات صحفت كاب أقلقلوت وصايب بمخوانن كتبا عقمتا كتما يداخم كمزلو قليصو يوهانا ولاي توسع حيزالا نواري كتما كرم منسي هافتمارة أبا سرحتي تربات عن سايتي توافير السرح من اسايوم كلمة مجمار كنات تقراي كابد سابا متسيو أبا عدو تمتسال السرح أب شير بوتا رخيبو تبقى من قصاص زنبرا من اسايوم كوين دقنا دحر مجمار كنات تقراي زنبرا سرحو عانيو نمعلون نابق عالسي تزنبيرو تانيحوم دحر زممعنات بريتوريا دما كابق عالسي تماليسو كان بحدش بوحد مسارحن مبقس كابتالن بمويقو بتربات عن سايتي توافيرو مسرح كام جمرة أبزح الساعة دما كاب على حليفو نخالقتون عدل سرح كم زفترة يقلد وقع يعني وقعية جن بسنبت مستلخو منم نجار أحسن زمز أخو سيل ببادي مستلخو جن لعبنت سمينتو تدرجنا نيرنا محبر سمينتو أفت سمينتو نشتن كابيتال وهلينا دحرت سمينتو خا حد زنفتو معرفتي عدسا هاللي أو انتنيلهم ماشينات قله بعق ولا قلتات جزية هم حدث جميري كلهم تماشينات زلوا بيعق ودي ببدر زمز أنا يوم وكلهم مليسنا يوم درجة مالتي كان ممكن يأتوا العلا 400 تشح كابي زقمة ماشين سلازخانة كأو سرحتني خا علو حمش تمسوا علينا تملالست مالو جن حمش تقام لنا من سي هفتا مارة سدة مارات كي جبرة أب عد سريحو نابرو كغير عبد على الأوان بسنكتي أب كتمو بتنابير زلو كوماند بوست قلقالو تلقاحن مسرح بوت عن كركب كم زي خالة إذا ما عنك فات كوينو وكم زلو يرد كتما بكوماند بوستر سلازم حدر زلو بدرك نركبه خلنا لابنت جزاد حيز خاديو بانكتات تبدر زين بدر ناي عقار الأهل توقعات الله السنك تبدر ويدوم تحت لها واستنا جزا قلا من مسلزو لها إذا عبي فتناي كاو قص لها قال تي مسرح المشيط هم حد تقادلتي تملس تقادلتي لو هاونا استوها لنا مسرح مشيط يتبها النيرو هسه كاين ركون انك فتا خوينا كوماند بوست مهلاي تعامي سقات ويدوم خبد الفتنه لخون الناس سراح عدل استفتر لهم من عسيبو جنوم اتتكال استفتر لهم عدل سراح ايكونومياون موياون عقمهم كعوي خمس خالو يقلزوم كبر حتى مسناس مسانا ابزي جمره سراح هزي درجه تقلل البعض ما يخان له مالكالي مويانا هنا وزعينا لنا ماتي اب شدشت ورح حكاوي اصري ابلادي نعلي عرسي خله دولتي حجز اللهم حرافي زفر قطوا كتما كرم اي تحيلن بلاتشو بسنكت تنابير زلو كوماند بوست حزب زغلغللن بيت صحفت كاب غلغالوت وصاو خوينن كم زلوا بمحبار از دما قطوا عقميتا كتما يدخم كم زلو غليصوم اذن مفتاح دما كم بيروم انقسقاسنا غبرو كم زلو بمغلاص انتخونه جن منغست زلاق مفتاح خغبرلو صويعم تبيت مزغاجا صراحه جمري تعاوي هافتنا نوسو خلا مرتيو مرتو صراحه جمري سلازي من سينا يسرح دلونت وفينت نهالهم بحرجتي قندما بسنكي زكوان بوست داب سرح كتاسورا يخالي بفلاينا منكس تكالات قلقاو زوات تكالات ملبو ملك خفتها تمنى سيون نايلك حتى تقام كون تمنى سيون مسرح مشي طبوتا نكوهاو غزام محدار تግራይ እዚኣ ማእከል ገብሩ ተዝሕ ገዛ ጽቡቅ እዩ ምስቶም ኮን ፖዝ ለው አካላት እናተራራና ተና መንግስት ተካላት ወንድ ክፈታሉ ቡ ህዝብና መንሰይና ግልጋዝ ዝረክበሉ መንገዲ ጀምርና ጀማውታት አለው ገና ትውጽቱ ክንግምግሞይና عقارن لقاحن هزباويت قطباون محبراون صقمات አባላታን مقلال تسرح كم زلا فليطام اتا عقارن لقاحن اب عمت كاب زوهللتو لعلي 13 مليون بر كابيتال 10 مليون بر كابيتال 10 مليون بر نابالات لقاح كم زهبت دما حبيرام አባላት اتا عقارن لقاحن አጋጢሙ بزلو قطباو قلولاو زጋጥሞም ዘሎ ከቢድ ማህሰይትን مقلال بمحبر توديبوم زعقرو ገንዘብ بملقاح بستفلالي عود سرح يوافرو كم زلو يገልጹም قصالنت بهالي عقارم بمعباي من نبابروم كمزم حيشون توم أبالات يرقاقصوم أكايد سرح عقارن لقاحن هزباويت أيت حيلوم هفته كمز قلصوه عقارن لقاحن هزباويت أب وشت حدا عامت كاب 450 أبالاتا لعلي 13 مليون بر عقار كمزو هللتن أبالاتا سريحهم نكلوتون أقات مزولو قطباو قلولاون مقلالن أب قمت بمئتاو 10 مليون بر نابالاتا لقاح كمزهبت قليصوم تا عقارن لقاحن عدل سراح مناسين مفتار علما ناي تشكركرتن كالوت عدل لقاح مچاچا كم زلاون اب زكايدتو غباي حبيران
ዝኸበርኩም ተመልከትና ሕዚ ድማ ኩነታት ሽርፎ ጻዘር ሰደቃና ክትከታተሉ የከንግደኩም ሰላም ዜናታት ቢዝነስ ተኸታቲልና ተመሊስና ተራኺብና ለና ዝኸበርኩም ተመልከትና እንትንቀጽል ኣብናይ መወዳእታ ምዕራፍ ዜናታት ስፖርት ሰዓት እዮም ዝሰርፉና ብሓየሎም ኪሮስ ድማ ስዒቦ ቀርበና እዩ ሰላም መጣና ሃበለይ ድሓን ጸኒሕኩም ነሳዕ ዝብልና ሕብሬታ ስፖርት ሒዘ ቀሪበ ኣለኹ ሰናይ ምክትሳል ኣብ ሲቢኢ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ጋንታ ሽረ ምድረገነት ካልኣይ ተኸታታሊ ዓወት ምዝጋብ ደረጃ መሓየሽ ኣለም ካብ ካልኦት ጋንታታት አንጻራዊ ብዝኾነ መልክዑ ዝሐሸ ጉዕዞ እናገበረት ትርከብ ጋንታ ምድረገነት ሽረ ኣብ 8 ጸወታ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ምስ ሐዋሳ ከተማ ዝተረኸበት ኮይና ሓደ ንባዶ ብዝኾነ ውጽኢት ድማ ዓወት ቀኒዕዋ ኣሎ ነታ ብሕታዊት ጎል ድማ ኣቤል ማሙሽ ኣብ መበል 34 ደቂቃ ክቁጥራ ኺልዩ ድሕሪ ናይ ድሬዳዋ 2 ንባዶ ዓወት ድማ ካልኣይ ተኸታታሊ ዓወት ኮይኑ ኣሎ ንጋንታ ምድረገነት ሽረ ክልተ ደረጃ ብምሕያሽ ድማ ናብ 8ይ ደረጃ መጽያ ኣላ ጋንታ ስሑል ሽረ ክሳብ ሕዚ ኣብ ሲቢኢ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ 8 ጸወታታት ዘካየደት ኮይና 3 ዓወት 3 ማዕረ 2 ዓወት ኣመዝጊባ ኣብ 8ይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ኣብ ካልኦት ግጥማት መሪሕቲ ሊግ ዝኾነት ጋንታ ሲዳማ ቡና ንኢትዮጵያ ንግዲ ባንክ 1 ንባዶ ኢትዮጵያ ቡና ድማ ንሃዲያ ሆሳዕና 1 ንባዶ ብተመሳሳሊ ዓወት ከተመዝግብ ክኢላላ ንግዲ ባንክ ተጫዋች ሞጆ ተወልዶ ያደገ ተጫዋች ነው ፍቃደ ስላሴ ደሳለኝ በዛ በኩል ያለፈ ኳስ ነው በተደጋጋሚ ዊክ ሊንክ ስንል ነበረ አቤል ማሙሽ አጋጣሚውን በሚገባ ተጠቅመዋል ሕዚ ድማ ዝርዝር ናብ ዝሓብዝናሎም ዜናታት ውሽጢ ዓዲና ክንሰግር ንውድድራት ሎም ዓመት ብዝሐሸ ምድላው ንርከብ ክብሉ ተጻዋቲ ጋንታ ኩዕሶ እግሪ ከተማ ሸራሮ ገሊጾም መረሳሃሊ ዝራሪቦም ከም ሰብ ክቐርብ እዩ ኣብ ቆላሃ ትግራይ ካብ ዝርከባ ጋንታት ኩዕሶ እግሪ ከተማ ሸራሮ ሓንቲ እያ እታ ጋንታ ፈውሲ መምለጢ ናይቲ ዝመጽእ ሓያል ሙቐት እቲ ከባቢ ንክኾና ድማ ብጉሓቱ ኣብ መለማመዲ ሜዳ ተረኺባ ልምምዳ እንዳሰርሐት እያ ኣብ ጾታ በፂኻ መልሲ ትግራይ ዝዓመት ዝበለጸ ውጽኢት ምምዝጋብ ቀንዲ ዕላማ ምዃኑ ዝገለጹ ኣባላት እታ ጋንታ ሓሳቦም ናብ ግብሪ ንምልዋጥ ድማ ኣብ ዝሓሸ ምድላው ከም ዝርከቡ እዮም ገሊጾም ዘለዉ ጽቡቕ ትሬኒንግ ዝሰርሕ ኣለና ጽቡቕ ታክቲክ ጽቡቕ ስልጠና እናተሃበና ንርከብ ዝኩሉ ታክቲክን ስልጠና ዝወሃበና ዘሎ ብኣግባቡ እናተዋፀና እናሰርሓና ንርከብ ኣለና ራእይና ናብዚ ዝለዓለ ደረጃ ንምብፃሕ ቅድሚ ሕዚ ዝነበረ ታሕቲ ኮይና ንምንባር ኣይኮነን ኩሉ ግዜ ድልውነትና ናብ ዝለዓለ ደረጃ ንምብፃሕ ሓሪፍ ተፃወቲ እውን ስለ ዘለውና ንሃገር ንክልል ንሃገር ዝበፅሑ ተፃወቲ እዮም ዘለውና እዚኦም ንምዕባይ እዩ ዓብዪ ራእይና ምድላዋትና ፅቡቕ እዩ ማለት ዝወሃበና ስልጠና እውን ብናይ ሰርቲፊኬት ሓገዝ ስልጠና እዩ ጽቡቕ ስልጠና እዩ ዝወሃበና ዓቕሚ ዘለዎ መሰልጠኒ እዮም ዘለውና ከምኡውን ተወዘለ ተፃዋታይ እውን ኩሉ ነቲ ስልጠና ብትኩረት እዩ ዝሰርሖ ዛጊድ ብዝኾነ ኣካል ንዋታዊ ኮነ መተክር ሃፅን ካልኦት ድጋፋትን ከም ዘይረኸቡ ዝገለጹ ሰልጠንቲ እታ ጋንታ ሕዚ እውን ግን ዝምልከቶ ኣካል ክድግፎም ሓቲቶም ኣለዉ ኣብዚ እግሪ ኩዕሶስ በቃ ኩሉ እታ ኩዕሶ ሓንቲ ኩዕሶ ጓስ ካብ ልመና ኢና ናምፅኣ ዘለና ካብ ዲያስፖራ እውን ይለኣኸና ካብ ሰብ ሃፍቲ እውን ተዋሂቡና እምበር ብወረዳ ምንም ዳርጋ ምንም እዩ በቃ 0% ዳርጋ ሓገዝ ዝግበረና ዘሎ ብዙሕ ዓይነት ፀገም እኒአና ናይ ኩዕሾ ፀገም እኒአና ናይ ሜዳ ፀገም እኒአና ናይ ረሃፅ መተኪ ፀገም ነቲ ስፖርቲ ዝኸውን ምንቅስቃሳት ይውሕደና ኣሎ ማለት ካብ ከተማና ዝግበር ሓገዛት ካብ ኮነ
ካብ ስፖርት ክኢላታት ነዚ ኩዕሶ ጥመተ ምግባር ይወሕድ ኣብዚ ሕዚ እዋን ኣስታት 30 ኣባላት ሓቂፋ ኣብ ዝሓሸ ምድላው ከም እትርከብ ዝገለጸ ኣሰልጣን ጋንታ ኩዕሶ እግሪ ከተማ ሸራሮ ሙሉእ ብርሃን መብራህቶም ብወገኖም ዝሓሸ ድጋፍ እንተተረኺቡ ዝበለጸ ውፅኢት ምዝጋብ እውን ቀሊል ምዃኑ እዩ ሓቢሩ ዘሎም ጽቡቕ ትምህርቲ ወሲዶም ኣብ ጽቡቕ ደረጃ ንኽበጽሑን ዝከኣለና ትምህርቲ ንሃውና ኢና ንኹን በቲ ሜንታሊቲ ይኹን ታክቲካልና ብኩሉ ነገር ናወሰድ ይርከቡ እና ምድለዋትና ኣብ ጽቡቕ ኮንዲሽን ኣብ ጽቡቕ ኩነታት ኢና ዘለና ራእይና እንታይ እዩ እንተልኩም ኣብ ዝለዓለ ደረጃ ምክንያቱ ቀፂሉ ዘሎ ብሄራዊ ሊግ ካብ ብሄራዊ ሊግ ሃየር ሊግ ከምኡ ኢልና ናብ ፕሪምየር ሊግ ምእታው ዝራእይ ዘብ ርእስና ተሸኪምና ኢና ንጓዓዝ ዘለና እዚ ከዓ ከም ንሰርሖውን ምንም ጥርጥር የብልናን ንዑ ዝምጡን ዓቕም ዘለዎም ቆልዑ ሒዝና ኢና ንንቀሳቐስ ዘለና ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ፀወታ በፂሕካ መልሲ ትግራይ ኣብ ምድብ ሰሜን ምዕራብ ዝነበረት ጋንታ ኩዕሶ እግሪ ከተማ ሸራሮ ናይቲ ምድብ ሻምፒዮና ምዃና ድማ ዝዝከር እዩ ጋንታታት ትግራይ ተጻወቲ ኣብ ምብቃዕ ክሰርሐ ይግባእ ክብል ነበር ተጻወታይ ጋንታ ትራንስ ኢትዮጵያ ኪዳን አበራ ተዛሪቡ ጽቃቡ ዘፈር የተራሪቦ በልሳኑ ከምሰብ ቀርብ ስሜ ኪዳን አበራ ይባል እዚ ሊሃም ስፖርት አካዳሚ ትባል ማእከል መሰልጠኒ የሰልጥን ነው ኩዕሾ እግሪ ከም ዝልፍለጥ ያው ትምህርት ቤት ኢና ጀሚርና ኣብ ሰፈር ትምህርት ቤት ኢና ንምጭዋቲና ያው ብዙሕ ግዜ ያው ስቴዲየም ብምምጻእ ያው ስቴዲየም ብጣዕሚ ብዙሕ እኳ ስፖርተኛ አድናቂ ነበርኩ ግን ብተደጋጋሚ ስቴዲየም ኣብ ዛዳ ጆርግስ ላዕሊ ኮይና ሳንቲም መእተይ ስለሌልና ኮይና ኢና ንርኢ ነርና ተጫወት ክለን መቐለ 70 እንደርታ ለዋዕሉ ቅድሚ ሓደ ዓመት ፕሪሚየር ሊግ ምጫወቱ ንሕና ኢና ዓቢናያ ኣብ ተጫዊት ትራንስ ጉና ባህር ዳር ሽረ ያው አክሊ ለግና هو ሽልማት ለአየ ለዓቢ ያው ኣብ ሱዳን ብና ደንበር ለኾነ ጨዋታ ነይሩ ገብረ መዲን ኃይለ ሒዝና ሆይድ ነይሩ አው ለወሰድ ኸው ተጫዋች ተባይል ተሸለምሁ ኣብ ሱዳን ሳያና የላዊት ለድንቆ ተጫዋች ፍራንክ ዲዮንግ ና ባርሳ ተጫዋች ካብና ውሽጥ ዓድለ በጣም ለድንቆ በሓደ ለተጫዊትና መድኃኔ ታደሰ እና ግርማይ ምሩጽ ወዲ ምሩጽ በጣም ካብዞም ታታሪ ልባል ተጫዋች ባዕልና ጠንኪርና ንሰርሐሉ ኩሉ ግዜ አሰልጣኝ ክንወቅስ ተለና ተጋር ተጫዋች የለይ ኢለ ሙሳቶም ከም ሓሳብ እንዲም ለቀሩ ግን ትግራይ ተጫዋች ማዓት ነና ኣብነት እኮ ኣብዛ ኸዚ ሰዓት ንሽተይ መርኣይ ያለ ኾነትና ኣብዛ ኸዚ አዲስ አበባ ና ኦሎምፒክ ውድድር ኳስ ትሕቲ 17 ሃመይ ዓይነት ተጫዋች ነው ኣነ ብጣዕሚ ኣብ ተጋር ተጫዋቾች ኣብ ምጥፋእ ለለው አሰልጠንትና እዩ በተለይ ተጋር አሰልጠንትና ኣብ ተጋር ተጫዋች ኣብ ምጥፋእ እዮም ነው ስለዚህ እሳቶም እንድሕለው ረእይና ምን ይክሬና ፕሮጀክት ነው ዘን ፕሮጀክት ዚኣተን ቆላ ሒሎም ይረኡና ላና ወሪዶም ብዙሓት ተጫዋች ነው እዮም ኣብኣቶም ትኩረት ጌርና ንስራሕ እዩ زي خبركم تملكتنا نسعى زبلنا حبرة سبورت زياتهم نيروم نمكتالكم مسكن نبادم يا مسكن حيلهم زي خبركم تملكتنا نسعة زحزنا يوم زيناتات قوانقات غرنيا بزينا كنزازم سنة صانحكم نمكتالكم قبل لبينا نمسكن ببزلكم وسنة مشهد كونكم تمنينا سنة كسا